وراثت و انصاف۔ مہربانک، وراثت اور انصاف یقیناً کہ ارے رشتہ غاتے ٹی اسہ بھاز بھلو کہ ارے امتحان اس اتیرہ، اسہ بھاز بھلو امتحان نا کہ ارے وخت اس ساعت اس مریکک۔ وراثت ٹی انت انتو؟ وراثت ٹی کہ ارے مال و مڈیک ہمو کہ باوہ پیرہ بن پیرہ کہ ارے السہ کرینو تا۔ اوتیٹی کہ ارے ہر گڑا مننگ کننگ کیک، ہندن کہ ارے خیسن مسک، اوڑتون اوار کہ ارے گاڈی مسک، او ہندن زمینک مسرک، چندی گڑاک اریرک، بینک ٹی یا اراٹی کہ ارے پیسہ غاک مسرک، تو داتے کہ ارے بشخ و بانٹ، دافتا بشخ و بانٹ یقیناً کہ ارے اسہ امتحان اس مریکک، رشتہ غاتا کہ ارے نیام اٹی اور امتحان آتا کہ ارے ساعت اس مریکک۔ وراثت نا بشخ و بانٹ نن ہرا وخت کہ قرآن کریم فرقان حمید نا پارہ نن نظر شاغنہ، خواننہ قرآن کریم فرقان حمید ءِ، تو قرآن کریم کہ ارے ننے گچینی اٹی کہ ارے داتا بشخ و بانٹ کرینے تسنے۔ مونی داتا زیہا کہ ارے عمل کننگ ننا ذمہ داری جوڑ مریک۔ ہندن کہ ارے شرعی ہراکہ نظام ءِ، شرعی نظام اٹی ہم کہ ارے ہندن ایڑ ایلم کل انا کہ ارے ہراکہ حق مریک، اوتم کہ ارے بشخ و بانٹ نا طریقہ کار کہ ارے موجود ءِ۔ داڑتون اوار کہ ارے نن نظر شاغنک تینا قانون آ، تو قانون اٹی ہم کہ ارے داتا بشخ و بانٹ نا اسہ گچینو کہ ارے طریقہ اسے۔ انتئے کہ قانون اور شرع دا ہڑتوم آک تا کہ ارے اواری اٹی کہ ارے بشخ و بانٹ مریکک۔ مہربانک، دا دنیا ٹی کہ ارے نن کس ئنا حق ءِ خلون، کنون، یقیناً کہ ارے اوتا حساب کہ ارے ضرور تروئی تمکک، ولے کہ ارے گچین انتے، گچین ہندادے کہ نن ہرا وخت کہ بشخ و بانٹ والا ساعتک بریرہ تو ضرور کہ ارے نن قرآن کریم نا ہراکہ قرآن کریم ٹی نن کن کہ ارے ہدایت آکو، قرآن کریم ہندن شرع اور ہندن کہ ارے قانون نا حساب اٹی کہ ارے نن دافتے کہ ارے بشخ و بانٹ کینک۔ اسٹ تو نن اگر کنینہ، حق ءِ خلینہ، دا تو ناجائز ءِ۔ ارٹمیکو کہ ارے ظلم ءِ، ظلم نا کہ ارے برابر ءِ۔ اور داڑتون اوار کہ ارے حرام ءِ۔ حرام کننگ یا کہ ارے کس ئنا حق ءِ خلنگ، وراثت اٹی، خاص کہ وراثت اٹی ہرا بشخ و بانٹ مریکک، اوڑے کہ ارے بیرہ کہ ارے ای پاو کہ ای مالک اٹ، کنا او باوہ غان پد، پیرہ غان پد کہ ارے دا کنا او، تو بس باوہ ہنا داسہ ای یا بھلا مار اٹک یا کہ ارے کنتون او ای کہ ارے گچینی اٹ کہ ارے مون مستی کہ ارے داتے کہ ارے پین زیات ہم کیوہ، وخت ای نم انت کہ خوارے۔ داڑان کہ ارے فتنہ غاک ودرہ، داڑان کہ ارے جنگ و جھیڑہ غاک ودرہ، انتئے کہ ناانصافی ہرا وخت کہ مون مستی بریکک تو ناانصافی ٹی کہ ارے نن ہرن کہ چندی ویل آک مون مستی بریرہ، جنگ و جھیڑہ غاک بریرہ، قیمتی آ کہ ارے جان آتا کہ ارے نقصان مریکک، رشتہ غاک کہ ارے مر مریرہ، ہمو رشتہ غاک کہ تین پہ تین اوفتا کہ ارے تول و بش و سلام و دعا، مرک و زند مریکک۔ ہموک اللہ کپ کہ دنو ساعت اس بس کہ بشخ و بانٹ صحیح متوے، اوفتا کہ ارے مرک و زند، تول و بش کہ ارے کل کہ ارے ہندا پیسہ تا وجہ آن کہ ارے مر مریرہ، بے کچ کہ ارے مر مریرہ اور اوفتا زند کہ ارے خرین مریکک۔ گچین ای تو پاوہ کل آن گچین ہندادے کہ نن بشخ و بانٹ کینک۔ اگر نن پانہ کہ سوال اگر انسان تینے ہنگ کے کہ بس داتا کہ ارے ای مالک اٹ، اسہ وار ضرور کہ ارے نن قرآن کریم فرقان حمید آن ہرفن کہ دا کنا ءُ یا آخا۔ انتئے کہ ہرا وخت کہ نن قرآن کریم فرقان حمید نا تلاوت ءِ کینہ، نن ترجمہ ءِ تے خواننہ، اوٹی کہ ارے برابر ہراکہ حق ءِ، اوٹی کہ ارے کل ئنا بشخ و بانٹ نا برابر کہ ارے طریقہ کار رب کائنات نا کہ ارے کلام اٹی نن کن کہ ارے موجود ءِ۔ ہرا وخت کہ نن ہمو حساب اٹی بشخ و بانٹ کرینک، اللہ چاہک زند اک زیبدار مرہ، زند ٹی سکون بریکک، جنگ و جھیڑہ غاک مفسہ، معاشرہ ٹی کہ ارے ناانصافیک مون مستی بفسہ، رشتہ غاک کہ ارے خراب مفسہ۔ حضور صلی اللہ علیہ وسلم نا زیبا انگا فرمان ءِ کہ رشتہ غاتے کہ ارے خراب کروئی افک، رشتہ غاتے کہ ارے جوڑ کروئی ءِ۔ ہرا وخت کہ پیسہ یا کہ ارے مال و زر نا وخت بریکک، وراثت نا وخت بریکک، تو ایڑے کہ ارے، ایڑے اللہ کپ کہ انصاف مفک۔ یقیناً کہ ارے ہراس نا حق ارے، اے ضرور کہ ارے مون مستی سلیکک۔ اور اینو نا وخت اٹ نن ہرن کہ اللہ معاف کے کہ اگر نن کورٹ تا پارہ کانک، ہندن کہ ارے قانون دان تا پارہ کانک، اگر اوتان حال احوال کن ہرفن کہ اوک پارہ کہ ہندنو ہندنو وکیلک پارہ کہ کیس بریک کہ ایلم، ایلم ءِ، یعنی کہ باوہ نا مار ءِ کہ ارے جواب کیک، پائک دا کنا ایلم افک۔ ایڑ تو غریب کہ ارے او بیچارہ گام اس کہ ارے پین پدے، ہندن کہ ارے ایڑ ئنا پائک دا ہم کہ ارے ننا ایڑ افک۔ اللہ معاف کے کہ نن رشتہ غاتان کہ ارے جک سلینہ جواب کینہ۔ اللہ ننے نمے توفیق عطا فرمائفے کہ وراثت اٹی اگر گڑاس ارے تو اوتے کہ ارے گچینی اٹی کہ ارے اسلامی طریقہ کار اٹی، قانون نا کہ ارے طریقہ کار اٹی کہ ارے بشخ و بانٹ کین، تاکہ ویل آک مفس، پریشانیک مفس۔